ٹھیک، چنگے بچے جناب وکسن۔ تیری بجلی۔ بجلی نا کرنٹ بھی نہیں۔ بجلی بھری ہوئی ہے انہاں چ جی۔ اے سی، اے سی جناب، سوئچ لاؤ اس نے منہ وچ تے اے سی چل جانا ہے جی۔ واہ، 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 بڑی گل ہے، بڑی گل۔ مطلب روپیہ 10، 12 لکھ کمائی کندا تو ہے؟ زیادہ ہی۔ میں سنبھالی کر رکھی، مطلب کتے کمائی چھوڑے تے یا اس طرح لائی نا، کار سنبھالی چھوڑی، بینک جمع کرا۔ مار پینی ہے، لیکن یہ کہ خرید و فروخت ہو رہی ہے یا کونی، کیا سمجھ اندازہ؟ نہیں۔ خرید و فروخت جیڑے آنے، وہ آنے کہ جا داند تگڑا لگا تے بکرے نہ مڑ۔ ویلکم، موسٹ ویلکم جناب شکیل کشمیری جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو، صحت ٹھیک ہے جناب؟ جناب، کل میں تساں جب میں فون کیتا تو میں گھر روٹی کھانا سا، نماز بھی پڑھی رہیا سا۔ مناسب جی، مناسب، مناسب ہے۔ ہن مال نا کوئی پتہ نہیں، کوئی منڈی تیز بھی نہ ہوئی جائے۔ کیا خیال ہے؟ لو جی، ماشاءاللہ کمال ہو گیا جی، کمال ہو گیا، بلکہ کمال تو بھی دو قدم اگا ہو گیا۔ ماشاءاللہ اج منڈی بڑی بھرپور طریقے نی منڈی لگی ہوئی سی، لیکن اے منڈی سمجھو کہ اجڑن لگی ہے، منڈی ختم ہونے والی ہے، کیونکہ مال کافی حد تک بکی گیا۔ اور 2 گھنٹے بعد منڈی فارغ ختم۔ یہ آخری ولاگ سی منڈی نا، تو ماشاءاللہ بڑا اچھا رجحان رہیا منڈی نا، مال بڑا بکیا، وپاری بڑے خوش، تے خاص کر دور نے پنجاب تو جڑے آئے ہوئے سن، بڑے خوش نا، بڑے ہیپی نا۔ ہاں، کچھ تکے مایوس بندے، کوئی تھوڑے جے مایوس نا بھائی، وہ ظاہر ہے انہاں کول مال ماڑا سی تے وہ نہیں وکیا، تے لیکن انہاں نے وکی جاسی۔ منڈی نا اتنا رجحان ہے کہ انشاءاللہ 2 گھنٹے بعد ایک مال مویشی ڈنگر نہیں رہنے گا، منڈی ساری خالی ہو جاسی۔ تے میرا چینل ہے جناب لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ ماشاءاللہ منڈی نا سپیشل ہے۔ تے رہو ساڑے نال نال، میرے چینل کی شیئر بھی کرو، فالو کرو تے سبسکرائب کرو۔ آؤ پھر چلنے آں منڈی نی کیا صورت حال ہے، آؤ پھر تفصیلی جائزہ کننے آں، منڈی وچ جلنے آں۔ آؤ۔ منڈی چ ماشاءاللہ اونٹ بھی۔ السلام علیکم جی محترم، کیا حال ہے جناب؟ اس نا کوئی مل لگا؟ کتنا؟ 8.5۔ ساڑھے منگنے ہو کہ 8.5 لگی گیا؟ 8.5 لگی گیا، 11.5 منگی گیا۔ شاباش، ٹھیک ہے۔ اچھا، اللہ خیر کرسی، وکسی۔ منڈی کیا سمجھنے ہو؟ منڈی تیز ہوئی ہے یا مٹھی ہوئی ہے یا گاہک رجحان کیسا ہے؟ ارے سوہنا کم چلے آ، کوئی آمنے نے پے، کوئی جانے نے پے۔ ٹھیک ہے، نہیں، کم چلی پیا، چلی پیا کم، انشاءاللہ رش ہے۔ تے تساں ٹینشن نہ کرو، اینٹ تساں سوہنا پلے آ، اللہ نے حکم نال وکسی جی۔ اے بھی آ نا؟ اے بھی تساں نے نا؟ ساڈے۔ اے ماشاءاللہ بھائی ہوراں نے بیڑا۔ ہاں جی، کتنا کو منگنے ہو اس نا؟ 370 جی۔ 3,70,000۔ لو جی، عامر صاحب جناب ویڈیو شیڈیو بنا رہے ہیں۔ تے سکوٹر کتھا کھلایا ہے؟ سکوٹر جناب وہ بیچ کے اندر۔ لو جی، ماشاءاللہ منڈی چ چہل پہل شروع ہے۔ اج آخری دیہاڑا، یا رار یا پار۔ تے جناب، اتھوں اندازہ لایا جائی سکنا کہ کافی حد تک مال وکی گیا۔ تے چہل پہل شروع ہے، گہما گہمی شروع ہے جناب۔ ماشاءاللہ منڈی نی منڈی بڑی تیزگی ہے، خرید و فروخت جاری ہے۔ کافی حد تک جناب ڈنگر ویلے ہوئی گئے، فارغ ہوئی گئے لوگ۔ تے جناب، اے منڈی کیڑی جگہ ہے؟ میرپور نی بڑی منڈی۔ تے اگے وی تساں کی دسی چکے ہیں جناب، اے کیڑی جگہ ہے؟ تتھال نا ایریا۔ اے رقبہ، اے جگہ تتھال نی ہے۔ تے اس تو بعد او پرانا میرپور وی جناب سامنے تساں دسنا۔ اے جناب سدھا اگے ایک جگہ نام منڈی ہے، موضع منڈی۔ تے اس نے درمیان، تتھال اور منڈی نے درمیان چ اے رقبہ جگہ، تے اے ڈیم نا ایریا، اے تے پانی جنوں نہیں چڑھیا تے جناب اے رقبہ انہاں کی جناب اے منڈی نی بڑی سہولت ہوئی گئی، نہیں تاں اگے پھر ادھر اپر ہونی سی تے جگہ بڑی مشکل ہویا، لیکن اے ہے کہ ٹھیک ہو گیا۔ تے ماشاءاللہ منڈی نا رجحان بڑا بہترین اور زبردست ہے۔ ماڑے حساب وچ تے وکی جاسی، شام تک منڈی کلیئر ہو جاسی، ویلی ہو جاسی۔ گہما گہمی شروع ہے، سودے ہو رہے ہیں جناب۔ اے تکی کنو نا، ماشاءاللہ کیا بات ہے۔ صورت داند جناب محترم، کیا حال ہے؟ کیا منگنے ہو اس نا؟ 5.5۔ منڈی نی کیا صورت حال ہے؟ کہ منڈی چ گاہکی شروع ہوئی گئی ہے یا کونی، یا نہ ہونے برابر ہے، یا کیا صورت حال ہے؟ منڈی دے حالات اللہ کرسی بہتر ہو جائے۔ بہتر ہو جائے، پر امید ہو انشاءاللہ مال نکلی جاسی سارا۔ نکل جائے۔ ٹھیک ہو گیا جناب۔ جی میرے محترم۔ چینل نا ناں جناب۔ لو جی، ماشاءاللہ داند جوں کہ توں ہی، کوئی گاہک نی موومنٹ نہیں شروع ہو رہی۔ کچھ جگہ ٹھیک ہے، کچھ جگہ سودے ہونے نا، کچھ جگہ کونی۔ عوام جناب، وپاری بڑے پریشان۔ تے بہرحال دیکھنے آں صورت حال کیا ہے، شام تک پتہ لگسی، بلکہ رات گئے تک، عشاء تو بعد پتہ لگسی منڈی خالی ہوئی ہے یا نہیں ہوئی، تے یا گاہک کوئی لگا یا نہیں لگا۔ تے انہاں بھائیاں نے کوئی، السلام علیکم جی محترم، کیا حال ہے؟ اے اپنا کیا منگنے ہو اس نا؟ اور کتنے بیڑے تساں کول؟ کتھوں آئے ہو؟ کیا سمجھو، منڈی نا کوئی رجحان بہتر ہویا، کوئی گاہک شاہک شروع ہے یا کونی؟ لٹنے نی گل ہے۔ اچھا۔ مار پینی ہے۔ نہیں، غریب تے مار پینی ہے، لیکن ایہہ کہ خرید و فروخت ہو رہی ہے یا کونی، کیا سمجھ اندازہ؟ نہیں۔ خرید و فروخت جیہڑے آنے، او آنے کہ جا داند تگڑا لبھا تے بکرے نا مل نہیں۔ اچھا، داند تگڑا ہوا تے مل بکرے نا ہوا۔ ایہہ تے نہیں نا، ایہہ تے فیر اصول نہیں نا۔ ایہہ تے غلط ہے نا جی، کیا خیال ہے؟ جی، السلام علیکم وپاریو، کیا حال ہے؟ بیچی بیٹھے ہو یا کہ مال رہنا اجے؟ کتھوں آئے ہو؟ بورا ویہاڑی، اتھے وی آئے ہوئے نے ساڑے، او، نظارے ہوٹلے کول وی۔ تے کیا، کتنے رہی گئے نے؟ آندے کتنے اس نے؟ ٹھیک رہی گیا اج تے انشاءاللہ۔ اس نا مطلب ہے امید کیتی جائی سکنی ہے اور دو ترے گھنٹے تک معاملہ کلیئر ہو جاسی۔ ساڑی دعا کہ کلیئر ہو جائے، تساں خالی جاؤ، کیونکہ کوئی بچی جائے تو اس نا کرایہ پیسی تے نقصان ہے پھر اگلے سال۔ بالکل، پھر تو بڑا نقصان ہے۔ ڈبل نقصان ہے، اگلا پورا سال رکھنا پیسی۔ ٹھیک ہو۔ ہاں جی، کیا حال ہے دوستا؟ ٹھیک ہے؟ ایہہ ماشاءاللہ چنگا داند ہے، تے کیا کوئی مل منگنے ہو؟ 3.20، 3.20 تے جائز ہے ویسے۔ ہیلو، ویلکم، موسٹ ویلکم جناب شکیل کشمیری جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو، صحت ٹھیک ہے جناب؟ جناب، کل میں تساں جب میں فون کیتا تو میں گھر روٹی کھانا سا، نماز بھی پڑھی رہیا سا۔ میں تساں لوڑنا ہی رہیا اتھے، تے تساں جناب حاجی چند کڈی گئے ہو۔ میں پھر 10، 20 منٹاں جناب معاملہ کلیئر کری گیا، تو سناؤ ہن ولاگ بنایا۔ منڈی جناب سچویشن اج ایہہ بنی ہے کہ منڈی دے اندر مال جیہڑا نا شارٹ ہوئی گیا، بندے ایہہ سی کہ جناب آخری دیہاڑا گھنساں۔ ہاں۔ لیکن مال کوئی چند ہی جناب منڈی دے اندر اج رہی گیا۔ اچھا۔ زیادہ اوور آل تکیا رہیا جناب۔ وکی گیا۔ اچھا جی۔ مال ختم ہو گیا۔ مال منڈی چ بھائی صاحب، اج منڈی چ مال ختم ہوئی گیا۔ میں صبح ایک ولاگ بنایا جناب۔ اچھا، اچھا، اچھا۔ 80% مال جیہڑا نا وکی گیا۔ ایہہ جیہڑی تھوڑی بہتی رونق لگی ہے، تھوڑا بہتا مال باہروں ہور اس منڈی نے اندر اج آیا ہوا ہے۔ اچھا۔ تھوڑی دیر پہلے۔ منڈی سے مطلب تیز ہے؟ کوئی جناب خریدار بھی موجود ہے نا۔ منڈی تیز ہے؟ جی، تیز ہے، تیز ہے۔ ریٹ کافی تیز ہے جناب۔ ہاں جی جناب، تساں کتھوں آئے ہو؟ جی۔ کیہڑا علاقہ سی تساں نا؟ اسی سماہنی تو آئے ہیں جناب۔ سماہنی بیچی چھوڑے نے؟ جی الحمدللہ۔ آئے ہو جنے ہو، زندہ باد، خوش رہو، بڑا چنگا کم ہویا۔ جی الحمدللہ، سوہنے بچے بیچے نے، سوہنے لوکاں کھڑے۔ چنگا منافع کمایا ہے؟ جی۔ میں چنگا منافع کمایا ہے۔ شکر الحمدللہ جی، بچے نی رزق اللہ۔ بچے نی روزی ٹھیک ہو گیا، زندہ باد۔ جی الحمدللہ۔ تے اگلے سال بھی انشاءاللہ اس منڈی چ اچھو۔ شکر الحمدللہ، آواں گے۔ اس کا مطلب ہے میرپور والی منڈی ٹھیک ہے تساں واسطے؟ الحمدللہ بہترین ہے۔ جی۔ بیسٹ جی، بیسٹ۔ اے جنے نے بہوں بیسٹ ہے، جنا بہوں خوش ہے۔ اس نے کتنے داند سن؟ جی، اس نے ترے سن۔ وکی چھوڑی نہیں؟ آیو جنے، اس نا مطلب ہے روپیہ 10، 12 لکھ کمائی کندا تو، ہیں؟ زیادہ ہی۔ میں سنبھالی کر رکھی، مطلب کتے کمائی چھوڑے تے یا اس طرح لائی نا، گھر سنبھالی چھوڑی، بینکے جمع کرا۔ کشمیری نے نہیں کمائی۔ آیو شیرا۔ آنا۔ شادی شہید نے شیر ہے۔ اے شیر ہے۔ شادی شہید نے شیر ہے۔ چوفڑ کونی نے، باقی تو شیر ہی ہے واقعی۔ چوفڑ کتے لائی آئے نا جی۔ چودھری چنن دی۔ چودھری چنن دی نال سونا۔ زندہ باد جی۔ کتھا نے گھر؟ گھر جناب بابا شادی سے لانگا کٹیالہ جھگڑ۔ نال ہی کتھا ہے؟ جی، جی۔ واہ۔ بیرسٹر علی شان نے ڈیرے دا۔ او علی شان، خیر ہو جنیا۔ آیو جنیا، من گیا بھائی، من گیا۔ علاقہ ہی شیر ہے نا اس۔ او، شیر ہے نا جی، شیر ہے نا۔ انہاں نے کتھا اچھا تو جناب چڑھ ماری کے پوڑی کڑو۔ نہ، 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 تابعداری وچ۔ آ، تابعداری شیر۔ او اس طرح مارنے والے شیر نہیں۔ خدمت والا بندہ۔ پنجا مارنے والے شیر نہیں، تابعداری شیر، تابعداری شیر۔ خدمت گاری وچ شیر ہو۔ انشاءاللہ۔ زندہ باد جی۔ کیا نام سونا؟ جی، ماڑا نام چنن دین ہے۔ چنن دین جی، چنن دین یعنی کہ جھگڑ۔ زندہ باد۔ چنو، یعنی چنے وال چمکو جی، تساں انشاءاللہ تساں چاننی دیو، روشنی دیو، زندہ باد۔ ٹھیک ہے۔ لو جی، بڑا خوبصورت داند۔ تے کیا بات ہے اس داندے نی، ماشاءاللہ خرید و فروخت جاری ہے جناب، ادھر جناب گہما گہمی جاری۔ منڈی جناب بقول شکیل کشمیری نے کہ مال علاوہ آیا، منڈی مطلب ہے تیز سی، مال وکی گیا۔ ٹھیک ہو گیا جی، اے تو ٹھیک ہے، شام راتی اور 2 گھنٹیاں بعد معاملہ کری ہو جاسی۔ یہ گل ہے۔ ہاں جی محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اس نا مطلب ہے کہ مال وک جاسی، لوگ خوش، وپاری بڑے خوش۔ اے انہاں کول جلنے آں، انہاں کول پتہ کرنے آں۔ لو جی، ماشاءاللہ، انہاں نا مال رہنا۔ کتھوں آئے ہوئے ہو؟ بورا ویاڑی تو۔ بورا ویاڑی تو آئے ہو۔ کتنے ڈنگر رہ گئے نا؟ ڈنگر رہ گئے نے 14۔ بیچے کتنے نے؟ بیچے نے 10، 12 بیچے نے۔ ٹھیک ہو جاسی انشاءاللہ۔ باقی معاملات منڈی نے تے بہتر ماڑا خیال ہے، بہتری نے طرف جائی رہے نے۔ منڈی تیز ہے تے انشاءاللہ گھنٹے ڈیڑھ دو تو بعد معاملہ کلیئر ہوسی انشاءاللہ۔ تساں ٹینشن نہیں کرنی، ٹھیک ہے؟ مہربانی۔ ہنو جناب، لو جی ویلکم۔ اے بھائی یار گڈیاں والے نے، گڈی جناب کوئی سودا شودا کرو، مال شال لدی کے تے جناب کنی جانے، یہ گل ہے؟ جی ہاں۔ اتھوں منڈیوں مطلب ہے کوئی بندہ لدا ہے تے چترا پڑی نے کتنے کنسو؟ چتر پڑی نے 2500، 3000۔ تے مکھیے نے؟ مکھیے نے۔ اکے ریٹ ہے؟ ٹھیک ہو گیا جی۔ بھائی بھی ماڑا خیال ہے یہ بڑے بے تاب نے اس معاملے چ۔ تے ماشاءاللہ جی۔ ہاں جی جناب، کتھوں آئے ہو؟ وہاڑی بورے بہوں بندے نے، انہاں نا انٹرویو کیندا، دو چواں ہور نا، ماشاءاللہ، اس نا مطلب ہے کہ وہاڑی بورے تو مال بہوں آیا، ٹھیک ہے۔ کتنے کے بیچے نے؟ تے رہنے کتنے نے؟ بک جاسی جی، انشاءاللہ، اور دعا کرنے بعد کلیئر ہو جاسی معاملہ، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ مہربانی، اوکے۔ ہاں، انشاءاللہ اساں ویڈیو لاساں تے۔ کیا حال ہے؟ مال شال بیچی چھوڑے؟ وکی گیا؟ اے وپاری اللہ جانے کتھے نے، پچھنے انہاں کولوں، کچھ تھوڑے جے رہ گئے نے ڈنگر۔ تے ماڑا اندازہ کہ وہاڑی بورے نے۔ تے ماشاءاللہ منڈی چ گہما گہمی جاری ہے۔ لو جی منڈی نا ویو تکو تے او روڈ ہے، اتھوں جناب اساں انٹر ہوئے ساں۔ تے ہن جناب دیکھنے آں کیا صورت حال ہے۔ تے انہاں کول پچھنے آں۔ اے داند وی انہاں نا ماشاءاللہ کری گیا۔ ہاں جی۔ السلام علیکم۔ السلام علیکم جی جناب محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ اے جناب کتھوں آئے ہو؟ ضلع بھمبر۔ ضلع بھمبر، ڈیری بٹاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، میں وہاڑی بورے تو آئے ہو؟ نہیں، اسی وہاڑی تو نہ۔ اے اپنے علاقے نے ہو، اپنے جوڑویں ضلع نے ہو، ہیں جی؟ ہاں جی محترم، کیا حال ہے؟ سن، تساں کتنے داند نے؟ داند آندے جناب 25۔ 25، کتنے وکے نے؟ داند رہ گئے چار۔ کوئی گل نہیں، انشاءاللہ مطمئن ہو کہ، پر امید ہو کہ وکی جاسن او وی۔ جے نہ وی وکے تاں وی کوئی نہیں۔ نہ وکسن، نہ کیاں نہ وکسن، نہ وکے تے پھر اگلے سال پیسی ڈبل خرچہ۔ جڑے وکے رہا نقصان تے نقصان تے وچ سارے۔ اوئے اوئے اوئے، نقصان ہو گیا؟ نقصان ہو گئے ہیں۔ اللہ خیر کر۔ چھوٹے بچے گھر تکنے، ابو آ گیا، پیسے دے گا، کپڑے آنا گے، پتہ نہیں۔ ظاہر ہے جی، بڑا اوکھا وپار ہے، اتھے رہنا پردیس وچ، اتھے سینا تے بڑا اوکھا جا کم سی، بڑا۔ اے بچے رہ گئے نا ہانے۔ اے دو رہ گئے نے، اے دو انہاں نے رہ گئے جی، ماشاءاللہ۔ ٹھیک، چنگے بچے جناب وکسن۔ ڈیری بٹاں نے جناب، اپنے علاقے نے، دیسی علاقہ۔ اچھا جی، واہ، چنگے جی، چنگے۔ یہ پتھریلے علاقے نے جی۔ جتنے ہیں پورے۔ ستھا، ستھا۔ ستھا۔ کرنٹ ہے، کرنٹ ہے جی۔ بجلی۔ بجلی نا کرنٹ بھی نہیں۔ بجلی بھری ہوئی ہے انہاں چ جی۔ تے بجلی چلانی ہوئے، پکھا چلانا ہوئے تے سوئچ دے انہاں نے منہ وچ کرنا چلے گا۔ میں آنا چھکھڑ نہیں نا۔ پکھا بھی چھکھڑنے نے جی۔ اے سی جناب، سوئچ لاؤ اس نے منہ وچ تے اے سی چل جانا ہے جی۔ واہ، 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 بڑی گل ہے، بڑی گل۔ ہاں۔ لو جی، ماشاءاللہ، بڑے سوہنے بچے تے انہاں بھائی ہوراں نے، اے بھمبروں آئے ہوئے نے، ڈیری بٹاں ہیں جی۔ ماشاءاللہ، سوہنے بچے تے تھوڑے جے رہ گئے نے، باقی سارے انہاں بیچی چھوڑے نے۔ بڑے خوش تے بہت ہی، مطلب ہے، ماشاءاللہ، تکو نا۔ تے ٹھیک ہے، اے تکو نا جی، بھائی نا سودا ہو گیا۔ تے اللہ تعالیٰ برکت پائی ہے، ٹھیک ہے جی۔ آمین، آمین۔ ہاں، بس اس تو اگے نہ مارنے، ماڑی گل ہے، بندے کوئی اعتراض نہ کرن۔ لو جی، ماشاءاللہ، بھائی اسی مالش کرنے نے جناب، ڈھگے نی۔ کیا حال ہے بچے، ٹھیک ہو؟ کتھوں آئے پے ہو؟ میرپور کیڑی جگہ؟ D4، واہ جی واہ، D4 والے جڑے مال شال رکھے ہیں جی، مکھیے تو؟ مکھیا یعنی کہ D4 مکھیا ہی ہے نا نال۔ ٹھیک ہو گیا جناب، بہت اچھا، بہت مہربانی۔ ادھر بڑے سوہنے بیڑے یہ۔ لو جی، سودا ہو گیا، زندہ باد جی۔ اس نا سودا ہو گیا؟ کتنے نا؟ ٹھیک ہے، مناسب، ماں مناسب ہے۔ کس نے گھر سنتا ہے؟ مناسب جی، مناسب، مناسب ہے۔ ہن مال نا کوئی پتہ نہیں، وہ منڈی تیز بھی نہ ہوئی جائے۔ کیا خیال ہے؟ منڈی تیز بھی ہو سکنی ہے ہن۔ کوئی پتہ نہیں، اٹھ بھی سکنی ہے۔ ہاں، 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 بالکل۔ خود وپاری اس میں پتہ نا۔ اٹھی بھی سکنی ہے تے بہی بھی سکنی ہے۔ لو جی، ماشاءاللہ، یہ بہت بڑا داند ادھر، یہ کوئی رہ گیا انہاں کولوں، تے اس نے بارے کوئی سوچنے آں۔ لو جی، ماشاءاللہ، بڑا سوہنا بیڑا۔ ہاں جی بھائی جی، کیا حال ہے؟ ہائے، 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 کیا بات ہے جناب، کتھوں آئے ہو؟ وہاڑیوں جی۔ وہاڑی والے جنے ماشاءاللہ اگے کچھ بڑے مطمئن، کچھ پریشان، لیکن یہ کہ انہاں نا مال کافی حد تک نکل گیا۔ جی، جی، جی۔ تساں نے کتنے سن بیڑے؟ جی، بیڑے 14 جی۔ کتنے وکے نے؟ 12 وک گئے جی۔ تے پچھے رہ کیا گیا جی؟ دو دسو۔ رہ گئے جی۔ او خیر ہوسی، ایک گھنٹے چ فارغ۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ ایک گھنٹے فارغ ہو جاسی۔ انشاءاللہ۔ ٹینشن نہیں کرنی۔ اللہ کا۔ نہ وکے تے میں دئیے چھوڑیے۔ جی، جی۔ اگلے سال پھر نہ واپس لے لے۔ مہربانی، شکریہ۔ وہاڑی والے جنے بہوں آئے جی، ایتکی وہاڑی والے جنے بہوں آئے۔ السلام علیکم جی، کیا حال ہے محترم؟ ٹھیک ہو؟ وہاڑیوں آئے ہو؟ زندہ باد۔ وہاڑی نی پارٹی ہے جی، بہت آئی ہے۔ بورا وہاڑی تو اس ادھر کہنے ہو نہیں وکنے صحیح، ادھر ریٹ ٹھیک سی؟ ادھر ریٹ ٹھیک لگا؟ آئے منی لندن آئے جی، یہ گل ہے۔ کیا خیال ہے؟ تے ظاہر ہے ساڑے لوگوں کو ماشاءاللہ اللہ نی مہربانی ہے، پیسہ بہت ہے، تے زیادہ چار پیسے زیادہ ہی دتے ہوسن نے۔ ادھر مشکل ہے، یہ گل ہے۔ تے چلو، تساں نی آس امید پوری ہو گئی تے تساں نا معاملہ ٹھیک ہو گیا۔ تساں پچھیا، کافی وپاری مطمئن، کافی ویچ چکے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تساں وپاری ہو یا کنے تے آئے ہو؟ کوئی لبھا ہے؟ ٹھیک ہے۔ منڈی کیا سمجھو، تیز ہے یا مٹھی ہے؟ منڈی تیز ہے۔ تیز ہے، اچھا، اچھا، چلو ٹھیک ہے۔ اچھا، میرپور؟ کیہڑی جگہ؟ نیو سٹی۔ لو جی بھائی، نیو سٹی آئے تے آنے بچھا کندا تے کنے آ۔ کیا حال ہے محترم، تساں نا؟ جی ٹھیک ٹھاک۔ کتھوں آئے ہو؟ چوکی عثمانی۔ اپنے علاقے نہیں ہو پھر کے؟ وکی جاسن، ٹینشن نہیں کرنی۔ یہ گل ہے، کتنے وکے نے؟ سر، کوئی چار پنج پئے تھوڑے۔ تے پنج، چار ہے۔ چار رہنے۔ بس انشاءاللہ گھنٹے ڈیڑھ معاملہ کلیئر ہو جائے۔ لو جی، ماشاءاللہ کافی لوگ مطمئن۔ تے ہیلو، کیا حال ہے بچے؟ ٹھیک ہو؟ کتھوں آئے ہو؟ اسلام گڑھ تو۔ ماشاءاللہ جی، کتنے بیڑے آندے نے؟ جوڑا تے وکی جاسی انشاءاللہ۔ کوئی مل لگا کونی؟ کیا منگنے ہو؟ دواں نا؟ کلے نا 6.5 تے دوے نا 6.5۔ تکو جی، میں تے تساں دل دکھائی چھوڑیا۔ میں خوش نہیں ہاں، تساں تے خوش نہ ہوئے۔ یار، اتنا لو ریٹ دسو تے بندہ تے پریشان ہونا نا، رو چنا۔ پر میں پتہ ہی نہیں ہن کیا کراں۔ اللہ خیر کرسی۔ تساں دعا ہونی چاہیے۔ اللہ خیر کرسی جی، ساڑی دعا کہ انشاءاللہ گھنٹے ڈیڑھ کلیئر ہو جاسی۔ منڈی تیز ہے ہن، منڈی نا رجحان بہت تیز ہو گیا۔ یہ لو جی، ماڑا گرائیں۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، گرائیں ملکی ہے۔ سپیشل بچھا لے کے آیا نا تکو۔ ہاں ہاں ہاں۔ کتنا، کیا مل ہے؟ ہن 3.5 لاکھ، منڈی ریٹ ہی کوئی نہیں۔ اوئے اوئے اوئے، ریٹ ڈاؤن ہو گیا۔ ریٹ ہی کوئی نہیں، بالکل ریٹ گھٹ گیا۔ گھٹ گیا جی ریٹ، سیل آ چھوڑی ہے بلکہ۔ سیل آ چھوڑی ہے، تکو سپیشل۔ واہ۔ لالے نی ویڈیو میں تکنا وا 56 والے۔ ہاں، گڈ، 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 گڈ۔